Umriin keessan amana haa ta'u. Sheeka keenyas Rabbii nagahaan saalimiin gaanimiin shee awwal fayyisee Rabbi nagaan isaan haa gashu jecha darsii tafsiiraa insha Allah suuratul qalam amman calqabnaa hanga lakkoofsa shaniitti hayyee abulqaaqaa bira jirtanii qabadhoo ummu ol baatan ummu irratti qaba abulqaaqaa yoo isaan bira jiraatin eeyyuu. Assalamu alaikum warahmatullahi. Alaikum salam. Ayatuma shan qofa qaraata. Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuh. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون. وإن لك لأجرا غير ممنون. وإنك لعلى خلق عظيم. فستبصر ويبصرون. بأيكم المفتون. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. جزاك الله خيرا. رب سن الرجالة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة القلم. سورة القلم مكية. آية مكة عن كيسا من أوائل السور. سورة 1 تلقب بوان كيسا إسا توكو. آية وآياتها آية إسا 52. آية 52 في كيسا قبدي. تقرى هنگت أمات. كلمان إسي 300 حرفين إسا كيسي ركوم توكو 256. كلها محكمة إلا آيتين. فذرني ومن يكذب وكجدوا فيه فاصبر لحكم ربك كان جد ملي. آياني كلمان مو آية صيفتي إسا نسكي. جزاكم الله خيرا. إيقا كالتي ماني suuraan kuni ergama rasuula rabbiiti. Yeroo isaan makka jiran haala daawaa isaanii akkasuma qissaa warra ashaabul janna warra ataakiltiiwanii ka isaan nicmaa rabbiitti kafaran haala aakiraa waan rabbi muslimaa fi mujrimaa fi warra muslimaatii qopheesse kanarraa dubbatti gabaabbinaan kan isaan rasuula keenna arrabsana alayhi salaatu wassalaam. Akkana jechuun calqaba rabbiin بسم الله الرحمن الرحيم. تلقمني مكا الله تي رحمن كته ربين رحيم كته رحمن الدنيا والآخرة. دنيا في آخرة اللي رحمتنا ما هن دافكم حتى كافر اللي بهايم اللي وما هن دافو. الرحيم مؤمن قفا في جنة تك مؤمن جنة سنسيسو سبحانه وتعالى. نون والقلم وما يسطرون. نون جتشون الله أعلم بمراده جلانين. Baay'een olomaa'ota maaliifii harfiin akka nuunitti calqabde yookiin suuraan hurufa muqaxxa'an calqabde suuraa 29 achirraa ka tokkoon calqabde suuraa 3 qofa. Suuratu Nuun, suuratu Saad, akkasuma suuratu Qaaf. Isii kana wajji 3 warri lakkaattan ni beektan. والقلم وما يسطرون. نون نونتي ككد والقلم تي ككد جدي حرفين ككوتي سديه اني بكما واو واوي قسماتي اكوسن لام قسما با قسما. والقلم قلمتي ككد جدي قلم قدرة اتبانا yookiin qalama looxal mahfuuz rabbiin katabe itti baana. Eegaa. وما يسطرون وانني كتبت اللي ككد جدا أستي دبي جبد جرا. أقسم الله تعالى بالقلم الذي يكتب الناس به العلوم والمعارف يمكن كلام سنركا قبدا كانت اللي والرجل إيه فسر نجرا. فإن القلم أخو اللسان قلمني أبوليس الربات ونعمة من الرحمن على عباده أنني رب العالمين قبروت سارتك أرني. أقسم بالقلم وما يكتبه الكاتبون على صدق محمد وسلامته مما نسب إليه المجرمون من الصفع والجنون. ربي كلمت كتبه وان كلمني كتبت الله كتبه dhugamsuu rasuula rabbii nageenya isaanii kan eega kana warri mujrimtoota itti dhaqqabsiisan wallaalaaf gowwummarra. وفي القسم بالقلم والكتابة إشادة بفضل الكتابة والقراءة. قلمتي ككتشو كيستي فضلي قلمني قبو كتبون كان قبو رسول ربي تو رب دوا كمتي وان كتبا كانتي بايس ربين وفي اتكاكتا الذي علم بالقلم جدا آية براتي ربي قلما ملي قلما برسيس علما ما كان ما علم الإنسان ما وان إن بين اللي كبرسيس كتبوا قروا وان ربي رسولا جدا ولا تخطه بيمينك إذا لارتاب المبطلون مرقكيتين كتبين يا النبي الأمي يجون الذي لا يكتب ولا يقرأ كان انقراني كان انكتب نجو مالي في وري كان واشك قرآن شك وري كافرة نشك كان جدين. وفي عدم الكتابة لرسول الله صلى الله عليه وسلم منقبة ولغيره عجز. رسول ربي كتبوا أبو كيستي أجري قد تجرى يوكين درجة إساني والفرو تجرى نما برا كيستي مو هنكين نجدن مالف رسول ربي كتبت برسيسني كتب اللي جدني نما قافا إسان جرن نما 45 وحي كتباتوري نما 45 وحي كتباتوري أتشبودا علماء كتابة داني ولولا الكتابة لدى العلم otoo katabuun ka jiraachuu baatu taate sila ilmiin kun hundi badeera jechuudha. Egaa qalama biraan deemuu hin dandeenye qalamni har'a waan baay'ee firqabaa qaba. Wanni rabbi uume keessaa awwalu maa khalaqa Allahu bihi al-qalam. Wanni rabbiin uume keessaa tokko qalama. وكذلك ما خلقه الله بيدي ربي harkuma ofiitiin illee ka uume keessa. Jannatu adnii fi aadamii qalama rabbiin ufiif muka jannatallee dhaabee harka ufiitiin uume jedhan. Qalama uumee geesseen rabbiin uktub jedheen وماذا أكتب يا ربي فجر القلم بما هو كائن وبما كان وبما سيكون وأنت هو في وأنت هي في وأنت أديم اللي كتب jedheen qalamni sun فانشق القلم qalamni sun sodaa rabbii irraa addaan dhodhoote jedhe. Egaa qalamni yoo jennu qalamni لوح المحفوظ ربي كتب سن قلم من نور قلم نور الراتجر أو لو طوله ما بين السماء والأرض دير النساء جدو سمي في دتشي كان جو جدو دتشي في سمي جو كان في إن شاء الله ربي قلم أكن ما نتنك كنه وأنا كان قدتك كتربي كنا سبحانه وتعالى وأن ربي نتكت مرتو وأن قردار ربي والسماء وما بناها والأرض وما طهاها سمتني ككتا دجتن ككتا نفسنا ماتتن ككتا وانو في أمتن ككتا حياة رسول ربي تتلني ككتا رب العالمين سبحانه وتعالى كان في وما يكتبون وان كلامني كتبت اللجن وما يكتبه يوكنت وما يكتبه بما كتبه العلا والقلم بما القلم وان كلامني كتبت اللي ككتا جرا ربي كنا سبحانه وتعالى كناف وانك قلمني كيس جرو qalamni kun hangamii qalamni kun akkamii waan jedhullee baay'ee irraa haasanii jiranii insha Allah gabaabbinaan hanganuma jechuu barbaada yoo dheeressine nama jala wal dhaya waan ta'eef. ما أنت بنعمة ربك بمجنون أتي وأنتان يا رسول الله لست بمجنون أتي مجنون أنتان يا محمد أتي واهنتان سبب نعمة ربي كيتي. Qananii rabbii keetitti wallaalutiin wallaalaa hin taane yookiin majnuuna hin taane, maraattuu hin taane akka jarri kama siin jedhan san. آية لست يا محمد بفضل الله وإنعامه عليك بالنبوة بمجنون. كانني ربي أنبيهم سكنني سن أتيقنا مجنون ميت كما يقوله الجهلة المجرمون. فأنت بمحمد الله عاقل لا كما يقوله قريش كان يا أيها الذي نزل عليه الذكر يا نما قرآن سرتبوا فمه إنك لمجنون. أتي مرات الأبرجانين أتي مرات إسيسا ديبسو ربي لك أتي مرات آمتي، يعني أيها الرسول بسبب إنعام الله عليك بالنبوة سبب ربي نبي ما سيكنف ورجاحة العقل وكمال الخلق عقلك مرد برسي عملك قد قد لست بمجنون كما يزعمه المعاندون من قومك أكور قرآن ربي ددا جدا نمتي أتي نبي دا جدان كفت دكتور. آية وإن لك سيف نجرى بر سيف نجرى على ما تلقاه من شدائد وإزاء في تبليغ رسالة ربك لأجرا أجري تسيف جرى برأتي ربي برتي من دار قتا من داودا وان ستون موفي وان إرى جرك نرى أزر ست أبو كيست. وإن لك لثوابا على ما تحملت من العذى في سبيل تبليغ دعوة الله غير ممنون أي غير مقطوع كهنشن يجو كائن لك أجرا أجر سيف تيادا كهنشن يجد ربي رسولك عليه الصلاة والسلام سبب أتي دعوة جيستو يا له من شرف عظيم. اي والله لم يدرك شاءه بشر أبان فريق كيسين أرجن. فرب العزة والجلال يصف محمدا بهذا الوصف الجليل كان ربي وصفكم ورسول عليه الصلاة والسلام مال جده وإنك لعلى خلق عظيم. أتبر يا محمد عمل قدرت جرتا آداب قدرت جرتا جروك كيست والله. وكان من خلقه عليه الصلاة والسلام العلم والحلم وشدة الحياء عمل ثاني الرسول ربي عليه الصلاة والسلام بكمسة أبسة وشدة الحياء هدوء كان فتورة وكثرة العبادة والسخاء عبادة كان قرورة أرجمان ثاني كان برات حتى يونمني قميص ثاني الرجل قافت قل سينني بافتني sahaabaa tokko inni gaafattee jennaan itti kennani yaa abboo ma gaafattu dhabdee isa kana gaafattaa booyee sahaabichi litakuuna kafanii yoo maalifi kafana kiyya akka taatufi wanni qaama rasuula rabbii tuqe alayhi salaatu wassalaam ibiddin tuqu jedhe baarakallahu fiikum ibiddin tuqu jedhe kanaaf jedheen baarakallahu fiikum وإنك لعلى خلق عظيم من التوا والصبر والشكر شكر صبر تواضع وفقد قبور والزهد الدنيا قببتشور والرحمة قلبي ثاني كيس رب رحمتك والشفقة وحسن المعاشرة والأدب إلى غير ذلك من الخلال العالية والأخلاق المرضية. أي والله حال سلاق قردو إرى ترانين جتشور رسولك عليه الصلاة والسلام كان أفجتشا أملك اللي حالك اللي toluu qaba wallahi bareeduu qaba jechuudhaan irraa fudhanna. ولقد سئلت عائشة أم المؤمنين رضي الله عنها نقافتمت كيف كان خلق رسول الله صلى الله عليه وسلم فقالت أما تقرأ القرآن يا رجل أبو قرآن قرأته أي نعم أقرأه. إذن وخلق رسول الله صلى الله عليه وسلم القرآن كل إنساني قرآن جت فسرت آياتك أنا وإنك لعلى خلق عظيم كان جلو كرمالي في عائشة تكو عالمة صحابياتك تكو ور فتوى نما تربني كيس اللي نما تكوشي كان أفجتش قرآن قرأته كنو حال رسول قرآن يو ديمني سكا قرآن جلتي يو تاني سكا قرآن جلتي يو نياتني سكا قرآن جلتي يو أورغمني سكا قرآن جلتي أكل جتيني برا أيو عائشة رضي الله عنها وأرضاها سبحانه وتعالى. فستبصر ويبصرون غنا غرتا سوف ترى يا محمد. ويرى قومك ومخالفك والرسي فالله جرس جنا أرجوف ديمني كفار مكة إذا نزل بهم العذاب يعذبني ربي إسان التبوي بأيكم المفتون إنه إسان التويو مجنونة. أيكم الذي فتن بالجنون إنه تفتن بمجنون ما مرات إنه كتي هل أنت كما يفترون أم هم بكفرهم وانصرفهم من الهدى رب الرجلوا كيست أجل مرة غرقلوا كيست. قال القرطبي رحمه الله والمفتون المجنون الذي فتنه الشيطان. مفتون يجون كان شيطان كرام بد يجون كان شيطان فتاتن يجون. ومعظم السورة الرهدون سورة كان نزل فيه الوليد بن المغيرة والعبرة بعموم اللفظ لا بخصوص السبب جلانين. وليد بن المغيرة كيستبو عبايين نانجل مالي في النبي محمد شيطانا جليه كان دبة الليس. وعنوا بالمجنون مجنون اللي جليه كان الرب رئيس كان ربي سرت ديبسوف جتشن سيعلمون بقدن بأيهم المجنون الشيطان إنه نمني مجنونته جناب ربط بكفتيتني جدا كان في إن شاء الله وأنكر عن كيست ربي بركانه هاقوله درسي تفسيره أسمرت كيسنا دعاء من كتبنا ربي عمري سن هاري رسو جزان كيسن جنتاتو شيخك إن ربي عمري هاري رسو حفظ الله شيخنا في سفره وفي حضره وفي حياته وفي عسرته وفي كلامه رب ركاسان اتهاقون شيء أول ربي فيسين وهاقم مچيس اسم مرة هاقم مچيس عمرين كيسن عمري هراق الساهتو إيقا نمتو نمان جدا في مليقا عمري بيتني تنم ربي قبان كيستي ربي بركانا ما أقول إيشي ما قبان كيستي ربي بركايونا ما أقول نمني جد هنگو بجراتن كيستي وان بايه دلق شيء والله شيء نكين وان بايه دلق أجرن نما حكيمي نما في دون أجري قد الرأي كالرب جالة الرأي رب سان الراحة جالته ور مكة ساني ولي سان كركارا جرولي رب الراحة جالته كوريسان كوري بركة ربي هاقول دكتور اتهاق جيلو قوريتش اتهاق جيلو هافيا تكتو فيني بيتين قال ربي سالمين غانمين رب وهديبس والراس الرتك راسول كان شكفتول كان ايغا كان آمين جل ربي أمانة سين هاباسو اي قرات اللي نسيني هاقلتو دين ودنيا رب سيني هاكينو إبا ما نمني تكون جلان دي من كلمة من اللي رب نوها فيسو كان دوانو جنة رب نوها قمتشيس رحمن جا رحمتاتي نسين حلالو وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبته أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله. كلت ما يوشيني برجراتنا سلامتني تقوى سلاسة قليسانين بربانا يوكان اللي إن شاء الله ورّي برجرتان أستاذ عبد القادر فاقوم كيسانين دورسا والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم.